أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا ئەھلى سۈننەت ۋەل جامائەت ئەقىدىسىدە يېزىلغان ئەل بىدايە مىنەل كىفايە ناملىق نۇرۇددىن ئەس-سابۇنى رەھىمەھۇللا يازغان بۇ كىتابىمىزنىڭ ئەل قەۋلۇ فىل ئىرادە دېگەن يەرگە كەلدۇق. ئەمدى بىز دەرسكە كىرىشتىن بۇرۇن بىز ئەھلى سۈننەت ۋەل جامائەت ئەقىدىسىنى يەنە بىر قاتتىن سۆزلەپ ئۆتۈپ كېتىشكە توغرا كېلىدۇ. چۈنكى مۇسەننىپ بىزگە ئىرادە دېگەن سۈپەتنى بۇنىڭ بېشىدا سۆزلەپ ئۆتۈپ بولغان. بېشىدا سىفاتىل مائانى. ئەشئەرىيلەرنىڭكى ئىستىلاھى بويىچە نېمە دەپ ئاتىلىدۇ؟ سىفاتىل مائانى دەپ ئاتىلىدۇ. لېكىن ماتۇرىدىيلەرنىڭ ئىستىلاھىدىچۇ؟ سىفات ئەل قەدىمە. سىفات ئەل قەدىمە. سىفاتۇن لەھۇ سىفاتۇن قەدىمەتۇن ئەزەلىيە. ماتۇرىدىيلارنىڭ ئىستىلاھىدا سىفاتۇن قەدىمەتۇن ئەزەلىيە. داۋاملىق. قائىمەتۇن بىزاتىھى تائالا. شۇنداقمۇ؟ بۇ سۈپەتنىڭ ھەممىسىنى ماتۇرىدىي ئىستىلاھىدا نېمە دەپ ئاتايدۇ؟ سىفاتۇن ئەزەلىيەتۇن قەدىمەتۇن قائىمەتۇن بىزاتىھى تائالا. چۈشەندىڭلارمۇ؟ لېكىن ئەشئەرىي ئىستىلاھىدىچۇ دېسەڭلار، ئۇنىڭدا سىفات مەنەۋىيە. ئەشئەرىي ئىستىلاھىدا سىفە نەفسىيە. سىفە نەفسىيە، سىفە مەنەۋىيە، سىفاتىل مائانى دەپ ئۈچكە بۆلىدۇ. ئۇنىڭ كەينىدىن ئۇلار سىفات زات، سىفات ئەفئال دەپ ئىككىگە بۆلىدۇ. لېكىن بىزدىمۇ ئىمام ئەزەم فىقھىل ئەكبەر دېگەن كىتابىدا ئىككىگە بۆلگەن. ئاللا تائالانىڭ سىفات زات، سىفات فېئىل دەپ ئىككىگە بۆلگەن. لېكىن كېيىنكى خەلەپ ئۆلىمالار بۆلمەيدۇ. نېمە ئۈچۈن دېسەڭلار، چۈنكى ئىمام ئەزەم سىفاتۇل فېئىل، سىفاتۇ زات دەپ ئىككىگە بۆلگەن، ئەمما ھەممىسى قەدىمىي دېگەن، ھەممىسى قەدىمىي دېگەن. ئەمما ئەشئەرىيلەر سىفاتۇ زات، سىفاتۇل فېئىل دەپ ئىككىگە بۆلىدۇ. ئۇنى بۆلگەندىن كېيىن سىفاتۇ زات قەدىمىي، سىفاتۇل فېئىل، سىفاتۇل ئەفئال ھادىس دەپ چۈشەندۈرىدۇ. شۇ سەۋەبتىن ئىككىگە بۆلىدۇ ئۇلار. ئەمما كېيىنكىلەرنىڭ ئىككىگە بۆلمەسلىكىدىكى سەۋەب، ئىمام ئەزەم، ئەسلى ئىمام ئەزەم بويىچە ئىككىگە بۆلگەن بولسا بولاتتى، لېكىن بۇلارنىڭ مەقسىتى، يەنى ھەممىسى قەدىمىي بولغاندىكىن بۇنى بىلەپ ئولتۇرمىساقمۇ بولىدۇ دېمەكچى. چۈشەندىڭلارمۇ مۇشۇنى؟ خېلى-خېلى ئالىملار يەنى ئايرىيالمايدۇ. ئارىلاشتۇرۇپ قويىدۇ ھەممىسىنى. ئاندىن ئەشئەرىيلەرنىڭكى تەقسىمى بىلەن ماتۇرىدىيلەرنىڭكى بۇ تەقسىمىدە، يەنى ماتۇرىدىيلەر ئەسلى خەلەپ، يەنى مۇھەققىق ئۆلىمالار بۆلمەيدۇ. سىفاتى زات، سىفاتى فېئىل دەپ ئىككىگە بۆلمەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى ھەممىسى قەدىمىي. قەدىمىي بولغانلىقى ئۈچۈن ئۇنى ئايرىپ ئولتۇرغاننىڭ نېمىسى يوق ۋە ئەھمىيىتى يوق دېمەكچى. بولمىسا ئىمام ئەزەم فىقھىل ئەكبەر دېگەن كىتابتا ئىككىگە بۆلگەن. ئىككىگە بۆلەپ، لېكىن سىفاتى زات، سىفاتى فېئىل دەيمىز، ئەمما ھەممىسى قەدىمىي دېگەن. ھەممىسى قەدىمىي دېگەن. ئۇنىڭدىن كېيىن كېيىنكىلەر بارا-بارا ئارىلاشتۇرۇپ قويۇپ، ئەشئەرىيلەر بىلەن، ئەشئەرىيلەرنىڭ سىفاتى زات، سىفاتى فېئىل دېگىنى بىلەن ھەنەفىيلەرنىڭ سىفاتى زات، سىفاتى فېئىل دېگىنى ئوخشاشكەن دەپ ئارىلاشتۇرۇپ قويغاندىن كېيىن، ئاندىن كېيىنكى مۇھەققىق ئۆلىمالار قانداق قىلدى؟ يا، بۇنى بىز ئايرىساق بولىدىكەن، ئەشئەرىيلەردىن ئايرىلىپ تۇرىدىغان شەكىلدە تۇرساق بولىدىكەن دەپ، لەھۇ سىفاتۇن قەدىمەتۇن ئەزەلىيەتۇن قائىمەتۇن بىزاتىھى تائالا دەپ چۈشەندۈردى. شۇنداق، شۇنداق چۈشەندۈردىمىز. ئەمدى مۇشۇ سۈپەت قانچە سۈپەت دېسە، سەككىز سۈپەت بار. ماتۇرىدىيلەرنىڭ چىقاردى سەككىز. بىرىنچىسى ئەل ھايات. ئىككىنچىسى ئەل قۇدرا. ئىككىنچىسى ئىلىم. ئۈچىنچىسى قۇدرا. تۆتىنچىسى ئىرادە. مەشىئە، ئىرادە، مەشىئە ئىككىسى بىر. قۇدرا. ئەس-سەمئ، ئەل-بەسەر، ئەس-سەمئ، ئەل-بەسەر، ئەل-كالام، ئەت-تەكۋىن. شۇنىڭمۇ؟ ھايات، ئەل-ئىلىم، ئەل-قۇدرا. ئەسلى قائىدە بويىچە ئېيتساق، رەت بويىچە ئېيتساق، ئەل-ھايات بىرىنچى، ئەل-ئىلىم ئىككىنچىسى، ئۈچىنچىسى ئەل-ئىرادە، ئەل-مەشىئە ئۈچىنچىسى، تۆتىنچىسى ئەل-قۇدرا، بەشىنچىسى ئەس-سەمئ، ئەس-سەمئ، ئالتىنچىسى ئەل-بەسەر، يەتتىنچىسى ئەل-كالام، سەككىزىنچىسى نېمە؟ ئەت-تەكۋىن. چۈشەندىڭلارمۇ؟ بۇ ھەممىسى سىفاتۇن ئەزەلىيەتۇن قەدىمەتۇن قائىمەتۇن بىزاتىھى تائالا. ئەمدى ئەشئەرىيلەرنىڭ مەزھىپىدىچۇ يەتتە. ئۇلار تەكۋىننى كىرگۈزمەيدۇ. چۈنكى تەكۋىن سۈپەت ۋە ھەممە سىفاتىل ئەفئال. تەكۋىن سۈپەت دېگەن سىفاتىل ئەفئالنىڭكى باش مەنبەسى. خۇددى تېلېفوندىكى بىر پروگراممىغا ئوخشايدۇ. توككىدە چەكسەك ئىچىدىن بىر نەرسە چىقىدۇ، ھە؟ بولمىسا شۇ پروگرامما تۇرىدۇ. خۇددى شۇنىڭغا ئوخشايدۇ. سىفاتى تەكۋىن. شۇنىڭ ئىچىدە ئاللا تائالانىڭ جىمى فېئىلىي سۈپەتلىرى شۇنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. ئەشئەرىيلەر بۇنى ھەممىسىنى سۈپەت تەكۋىننى بىۋاسىتە نېمە دەيدۇ ھەممىنى؟ ئۇنى سىفە ھادىسە دەيدۇ. ئەمما ماتۇرىدىيلەر ئۇ قەدىمىي، ئاللا تائالانىڭ ھېچقانداق بىر سۈپىتى نېمە، يېڭىدىن پەيدا بولمىغان دەيدۇ. خوش، ئەمدى ماۋۇ مەسىلە. دېمەك، ئەشئەرىيلەر بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا ئىرادە دېگەن سۈپەتنىڭ قەدىمىي ئىكەنلىكىدە نېمە يوق؟ ئىختىلاپ يوق. بىلئىتتىپاق. ئەشئەرىيلەر ھەم ماتۇرىدىيلەر ئوخشاشلا نېمە دەيدۇ؟ ئاللا تائالانىڭ ئىرادىسى بار. لەھۇ ئىرادەتۇن ئەزەلىيەتۇن قائىمەتۇن بىزاتىھى تائالا قەدىمەتۇن. چۈشەندىڭلارمۇ؟ لەھۇ ئىرادەتۇن قەدىمەتۇن ئەزەلىيەتۇن قائىمەتۇن بىزاتىھى تائالا. ئاندىن ئۇنىڭ كەينىدىن ئىرادە دېگەن قانداق سۈپەت دېسەڭلار، ئۇنىڭكى تەرىپى. ما ھۇۋەل ئىرادە دېسەڭلار، ئىرادە ھۇۋە سىفەتۇن تۇخەسسىسۇ ئەل مۇرادات. سىفە مۇخەسسىسە. ئىرادىنىڭكى تەرىپى نېمە؟ سىفە مۇخەسسىسە. سىفەتۇن تۇخەسسىسۇ ئەل مۇرادات بىئىرادەتىللاھى تائالا. خوش. ئەمدى بىز نېمىگە، ماۋزۇغا كېلەيلى. مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇكى، ئەل قەۋلۇ فىل ئىرادە. ئىرادە ھەققىدىكى سۆز دەيدۇ. ذەھەبە ئەھلۇل ھەققى. ئەھلۇل ھەق شۇ كۆز قاراشقا باردىكى، ئەھلۇل ھەق دېگىنى يەنى ئەھلۇ سۈننە ۋەل جامائە. ئەھلۇل ھەق دەپ كەلتۈرسە، مۇسەننىپ كىمنى كۆزدە تۇتىدۇ؟ يەنى ئەل ئەشائىرە ۋەل ماتۇرىدىيە. ئەھلۇل ھەق دېگەن چاغدا كەلگەندە، ئەل ئەشائىرە ۋەل ماتۇرىدىيە، بۇ ئىككى فىرقىنى كۆزدە تۇتىدۇ. ئەھلۇ سۈننە دەپ كەلتۈرسە، ئەل ماتۇرىدىيە، پەقەت ماتۇرىدىيەنى كۆزدە تۇتىدۇ مۇسەننىپ. ئەمەلىيەتتە ئەشئەرى ماتۇرىدى ئىككىلىسى ئەھلى سۈننەتنىڭكى ئىچىدىن. لېكىن مۇسەننىپنىڭ ئىستىلاھىدا ئەھلى ھەق دەپ كەلسە كىم كۆزدە تۇتۇلىدۇ؟ ئەل ئەشائىرە ۋەل ماتۇرىدىيە. ئەھلى سۈننە دەپ كەلتۈرسە، يەنى بىزنىڭ ئەھناف، ھەنەفىيەنى كۆرسىتىدۇ. إلى أن الله تعالى، بۇ ئەھلۇل ھەق، يەنى ئەل ئەشئەرىيە، ماتۇرىدىيە ھەر ئىككىسى بىر ئىتتىپاق. شۇ كۆز قاراشقا باردىكى، ئاللا تائالا مۇرىدۇن، ئىرادە قىلغۇچىدۇر. ئاللا تائالا ئىرادە قىلغۇچىدۇر دېگەن گەپتىن نېمە چىقىپ كېتىدۇ؟ لەيسە مۇجبەرۇن. ئىرادە قىلغۇچى دېگەن گەپ، ئاللا تائالا بىر ئىشنى ئۆزى خالاپ، ئىستەپ قىلغۇچىدۇر. نېمە دەپ، مەجبۇرلىنىپ، مۇكراھلىنىپ، زورلىنىپ، قىستىلىپ قىلغۇچى ئەمەس. لەيسە مۇزتەررەن، لەيسە مۇكراھەن، لەيسە مەجبۇرەن. مۇرىد دېگەننىڭكى ئەكسى نېمە چىقىدۇ؟ لەيسە مەجبۇرەن، لەيسە مۇزتەررەن، لەيسە مۇكراھەن. ئاللا تائالا زورلانغۇچى ئەمەس، ئاللا تائالا مەجبۇرلانغۇچى ئەمەس، ئاللا تائالا قىستىلىپ قالغۇچى ئەمەس. ئاللا تائالا نېمە ئىشنى قىلسا، ئۆزى خالاپ قىلىدۇ. ئۇنى بىر قىستىلىپ قىلىپ، يا ئېھتىياج چۈشۈپ قىلىپ، يا مەجبۇرلىنىپ قىلىپ، ياكى زورلىنىپ قىلىپ قىلمايدۇ. ھە، مۇرىدۇن بىئىرادەتىن، ئەمدى ئاللا تائالا ئىرادە قىلغۇچىدۇر، لېكىن ئىرادە بىلەن، بىئىرادەتىن دېگەن ماۋۇ قەيت بىلەن بىزنىڭكى نەججارىيەلەرنىڭ پىرقىسىگە كۆز قارىشىغا قارىمۇ قارشى گەپ چىقىپ كېتىدۇ. نەججارىيلەر نېمە دەيدۇ؟ ئاللا تائالا مۇرىدۇن لىزاتىھى دەيدۇ. يەنى مۇرىدۇن بىزاتىھى. ئاللا تائالا ئىرادە قىلغۇچى، ئەمما ئۆز زاتى بىلەن ئىرادە قىلىدۇ. ئاللا تائالانىڭكى ئىرادە دەپ بىر سۈپىتى يوق. ئۇلار سىفە مەنەۋىيە. سىفە مەنەۋىيەگە نېمە قىلىدۇ؟ قارىمۇ قارشى چىقىدۇ ئۇلار. ئاللا تائالانىڭكى سىفە مەنەۋىيە دەپ بىر سۈپىتى يوق. ئەگەر ئاللا تائالانىڭ باشقا سۈپەتلىرى بولىدىغان بولسا، باشقا سۈپەتلىرى بولغان بولسا، بىر مۇنچە تەئەددۇد ئەل قۇدەما كېلىپ چىقىدۇ. قەدىملەرنىڭ كۆپلۈكى كېلىپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز پەقەتلا ئاللا تائالا ئالىمۇن بىزاتىھى، بەسىرۇن بىزاتىھى ۋە مۇرىدۇن بىزاتىھى دەيمىز دەيدۇ. بىز ئۇنىڭغا قارىمۇ قارشى گەپنى بېشىدا دەپ بولغان. يەنى تەئەددۇدۇل قۇدەما قاچان كېلىپ چىقىدۇ؟ ئەگەر مۇشۇ سۈپەتلەر قائىمەتۇن بىزاتىھى بولماي، ئاللا تائالانىڭ زاتى بىلەن تۇرماي، ئۆز ئالدىغا مۇستەقىل تۇرغان بولسا ئىدى، شۇ چاغدا تەئەددۇدۇل قۇدەما كېلىپ چىقاتتى. ئەمما بۇ ھېچقايسى سۈپەت نېمە قىلمايدۇ؟ ئاللا تائالانىڭ زاتىسىز تۇرمايدۇ. ھەممىسى لا ھۇۋە ۋە لا ھۇۋە غەيرۇ. لا ھۇۋە ئەينۇ ۋە لا ھۇۋە غەيرۇ. لا ھۇۋە ئەينۇ زات ۋە لا ھۇۋە غەيرۇ زات. دېگەن گەپ، يەنى بۇ سۈپەتلەر ھەممىسى ئاللا تائالانىڭ ئەينىمۇ ئەمەس، ئاللا تائالانىڭ غەيرىمۇ ئەمەس. بۇ نېمە دېگەن گەپ دېسەڭلار، يەنى بۇ سۈپەتلەر، بۇ سۈپەت مەنەۋىيلەر، بۇ سۈپەت قەدىم سۈپەتلەر مەفھۇمدا، لا ھۇۋە ئەينۇھۇ فىل مەفھۇم. ئەل ئىلم دېگەن، يەنى ئاللا تائالانىڭ زاتى بىلەن ئەل ئىلم دېگەن سۈپەت، ئەل ئىرادە دېگەن سۈپەت بىر نەرسە ئەمەس. ئاللا تائالانىڭ زاتى باشقا، ۋاجىبەل ۋۇجۇدنى بىلدۈرسە، ئەل ئىلم دېگەن مەلۇماتنى بىلىشنى بىلدۈرسە، ئەل ئىرادە دېگەن ئىرادە قىلىشنى بىلدۈرىدۇ. ھەممىسى باشقا-باشقا مەنىگە دالالەت قىلىدۇ. يەنى لا ھۇۋە ئەينۇھۇ فىل مەفھۇم، مەفھۇمدا. ۋە لا ھۇۋە غەيرۇھۇ فىل خارىج. ئەمما تاشقىرىدىچۇ؟ يەنى ئىرادە باشقا بىر نەرسە، ئاللا تائالانىڭ زاتى باشقا بىر نەرسە ئەمەس، ھەممىسى بىر نەرسە. تاشقىرىدا ئەمەلىيەتتە بىر نەرسە، لېكىن بىزنىڭ مەفھۇمىمىزدا، چۈشەنچىمىزدە ئىلىم دېگەن سۈپەت ئىرادىنىڭ غەيرى. قۇدرەت دېگەن سۈپەت ئىرادىنىڭ غەيرى. بۇ باشقا-باشقا. چۈشەندىڭلارمۇ؟ ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە تەئەددۇدۇل قۇداما كېلىپ چىقمايدۇ. خوش، ئەمدى مۇسەننىپ دەيدىكى، بإرادة قديمة، يەنى قەدىمىي ئىرادە بىلەن، مريد بإرادة دېگەندىن ئاۋۇ نەججارىيلارنىڭكى قارشى رەددىيە چىققان بولدى. قديمة دېگەن سۆز بىلەن قەدىمە، يەنى ليس حادثة. ئاللا تائالانىڭ سۈپەتلىرى ھېچقايسى نېمە ئەمەس، يېڭىدىن پەيدا بولغان ئەمەس. شۇلارنىڭ ئىچىدە نېمە؟ ئىرادە. ئىرادە دېگەن سۈپەت قەدىمە. بۇنىڭدا ئەشئەرى ماتۇرىدىيلار بالاتفاق. قائمة بذاته تعالى. ئەمدى ما قائمة بذاته تعالى دىن بىر مۇنچە رەددىيەلەرگە ئېتىراز كېلىپ چىقىدۇ. يەنى، نېمە، بىر مۇنچە ئېتىرازلارغا رەددىيە. كەررامىيلار نېمە دەيدۇ؟ كەررامىيلار دەيدۇكى، ئاللا تائالانىڭكى، ھېلىقى نېمە، مۇئتەزىلە گۇرۇھى ئاللا تائالانىڭ، ئاللا تائالا ئىرادە قىلغۇچىدۇر. لېكىن بۇ ئىرادە ھادىسە. لېكىن ئاللا تائالانىڭ زاتىدا تۇرمايدۇ. بۇ ئىرادە ئاللا تائالانىڭ زاتىدا تۇرماي، نېمە بىلەن، مەھەل يوق يەردە تۇرىدۇ دەيدۇ مۇئتەزىلە. بىز ئۇنىڭغا قارىمۇ قارشى، يەنى مەھەل يوق بىر ئىش بۇ يوق بۇ يەردە. يا مەھەل يا مەخلۇقتا بولىدۇ، يا خالىقتا بولىدۇ، سۈپەت دېگەن. يا خالىقتا بولىدۇ، يا مەخلۇقتا بولىدۇ. ئاندا ئۇ ئىككىسى ئوتتۇرىدا ۋاسىتە يوق بىر. ئىككىنچى، قائمة بذاته دېگەن گېپىمىز بىلەن بىزنىڭكى، مۇئتەزىلىلەرنىڭكى، كەينىدىن نەججارىيلارنىڭكى نېمىگە قارشى چىقىدۇ؟ يەنى بىز ئەگەر سىفە مەنەۋىيەنى بىز ئىسپات قىلساق، تەئەددۇدۇل قۇداما كېلىپ چىقىدۇ دېگەن گېپىگە قارشى. قائمة بذاته، بىز يەنى باشقا بىر ئۆز ئالدىغا مۇستەقىل تۇرمايدۇ سۈپەتلەر. ھەممىسى ئاللا تائالانىڭ زاتى بىلەن تۇرىدۇ دېگەندىن كېيىن، ئۇلارنىڭكى ئاۋۇ شۈبھىسىنىڭكى نېمە ئالدىغا توساق قويغان بولدۇق. شۈبھىسىگە جاۋاب بەرگەن بولدۇق. وهي، خوش، ئەمدى ماۋۇ وهي دېگەن مانا نېمە؟ مۇشۇ سۈپەتنىڭكى نېمىسى؟ تەرىپى ئەمدى. وهي، يەنى بۇ نېمە دېگىنىمىز؟ ئىرادە دېگىنىمىز صفة، مۇشۇنى يادلاپ قويساڭ بولىدىغان گەپ، مۇشۇنى يادلايدىغان گەپ. ھەر قانداق تەرىپنى يادلاپ قويسىلا كاللاڭلار، چۈشىنىڭلارمۇ؟ سورىسا دېيەلەيدىغان ھالەتتە. وهي، ئىرادە دېگەن صفة، قەلەمنى مۇنداق يۇمىلاقلاپ يېزىپ قويسىلەر. ئۇنىڭ كەينىدىن شۇنى يادلايسىلەر. وهي صفة تقتضي تخصيص المفعولات بوجه دون وجه ووقت دون وقت. يەنى ئىرادە دېگىنىمىز مەفئۇلات، يەنى قىلىنىدىغان ئىشلارنى بىر يول بىلەن ئەمەس، بىر يول، بىر يولغا ئەمەس، بىر يولغا، بىر ۋاقىتقا ئەمەس، يەنە بىر ۋاقىتقا، بىر يولغا ئەمەس، يەنە بىر يولغا خاسلاشنى تەلەپ قىلىدىغان بىر سۈپەتتۇر. خاسلاشنى تەلەپ قىلىدىغان بىر سۈپەتتۇر. بۇ نېمە دېگەن گەپ دېسەڭلار، يەنى مەفئۇلاتلارنى، مەسىلەن، بىمىرزا مەفئۇلات. ئاللا تائالانىڭ پېئلى بىلەن قىلىنغان سىز بىر نېمە، مەھسۇلاتسىز. ئاللا تائالا ياراتقان بىر مەخلۇقسىز. ئەمدى مۇشۇ بىمىرزىنىڭكى مۇشۇ شەكىلدە يارىتىلىشىمۇ مۇمكىن. ما تۆمۈربەگكە ئوخشاش يارىتىلىشىمۇ مۇمكىن، ئۇلانبەگكە ئوخشاش يارىتىلىشىمۇ مۇمكىن، ماڭا ئوخشاش يارىتىلىشىمۇ مۇمكىن. مۇمكىن، ھەممىسى مۇمكىن. چۈنكى سىز مۇمكىن. سىز ئۆزىڭىز مۇمكىنسىز. ئاللا تائالا ۋاجىبەل ۋۇجۇد. ئاللا تائالادىن باشقا ئىلاھ بولۇشى نېمە؟ مۇستەھىل. سىزچۇ؟ مۇمكىن. يەنى جائىزەل ۋۇجۇد. سىزنىڭ ھەر خىل شەكىلدە بولۇشىڭىز مۇمكىن. ئەمدى مۇشۇنداق ھەر خىل شەكىلدە بولۇشىڭىز، سىز ئانداق شەكىلدە، سىز ئۇلانباينىڭ شەكلىدە بولماي، تۆمۈربەگنىڭ شەكلىدە بولماي، بىمىرزىنىڭ شەكلىدە بولغانلىقىڭىزنىڭ ئۆزى ماۋۇ بىر. ماۋۇ نېمە؟ بوجه دون وجهنىڭكى تەپسىرى. ئۇنىڭ كەينى ووقت دون وقت دېگەن، سىز قاچان، قانچىنچى يىل تۇغۇلغانسىز؟ قانچە تۇغۇلغان؟ 2000، 2003. يا، 2003مۇ؟ سىز نېمە ئۈچۈن 2000 تۇغۇلمىدىڭىز؟ نېمە ئۈچۈن 2005 تۇغۇلمىدىڭىز؟ ھە، مەن 1992 تۇغۇلغانمەن. سىز نېمىشقا 1992 تۇغۇلمىدىڭىز؟ ھە، دېمەك، مۇشۇ سوئاللارغا جاۋاب كېلىشى كېرەك چوقۇم. ھە، دېمەك، سىزنىڭ يا مەن بىلەن ئوخشاش تۇغۇلماسلىقىڭىز، يا 2005 تۇغۇلماي، 2003تە تۇغۇلۇشىڭىزنىڭ ئۆزى، نېمە، ووقت دون وقت دېگەن مەنىسى مۇشۇ. چۈشەندىڭلارمۇ؟ بۇ يەردە تۇغۇلۇشىڭىزنىڭ ئۆزى نېمىنى تەلەپ قىلىدۇ دېسە، ھە، خالىقنىڭ سىزنى مۇشۇنداق 2003تە يارىتىلىشىڭىزغا تەقەززا قىلغان، بىر مۇنچە ۋاقىتلارنىڭ ئىچىدىن 2003نى خاسلايدىغان، 2003نى تاللىغان، سىزنى 2003تە يارىتىلىشىڭىزنى ئىرادە قىلغان، خالىغان بىر سۈپىتى بار ئىكەنلىكىنى تەلەپ قىلىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇ ئىرادە دېگەن سۈپەت مۇشۇ. خلافا للفلاسفة والباطنية. بۇ پەلسەپىچىلەر، پەيلاسوپلار ۋە باتىنىيلەرگە خىلاپ ھالدا. بۇلار، پەلسەپىچىلەر ۋە باتىنىيلەر ئاللا تائالانىڭكى ئىرادە سۈپىتىگە نېمە قىلىدۇ؟ ئىنكار قىلىدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇلار دەيدۇكى، يەنى ئاللا تائالا ئىرادە قىلغۇچى ئەمەس دەيدۇ. يەنى ئاللا تائالا بۇ، ئاللا تائالا بىلەن، يەنى خەلق بىلەن خالىق ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئىللە ۋەل مەلۇل، ئىللە ۋەل مەلۇل. خۇددى، مەسىلەن، ھازىر قولۇمدىكى ئاچقۇچ كۆردۈڭلارمۇ؟ ھازىر قولۇمنى مىدىرلاتتىم. قولۇمنى مىدىرلاتسام، ئاچقۇچ قولۇمدا بىللە مىدىرلىدى، شۇنداقمۇ؟ بۇ ئىللە مەلۇللۇق نېمىسى، مۇناسىۋەت. يەنى ئاللا تائالانىڭكى مەخلۇقلارنى يارىتىشى ئاللا تائالانىڭ ئىرادىسى بىلەن ئەمەس دەيدۇ. يەنى ئاللا تائالادىن ئاپتوماتىك ھالدا مەخلۇقلار يارىتىلىپ تۇرىدۇ دەيدۇ. ئاپتوماتىك ھالدا. ئاللا تائالا ئىرادە قىلمايدۇ، ئۆزى ئەينى يارىتىلىپ تۇرىدۇ دەيدۇ. ئەلئىيازۇبىللا. يەنى پەلسەپىچىلەر، ھازىرقى ياۋروپالىق، ئۇلار شۇ نېمە دەيدۇ؟ شۇ ئاللا تائالانى نېمە دەيدۇ ئۇلار؟ ئۇلار ئاسمان، كۆك، تەبىئەت دەيدۇ. ئاللا تائالانى تەبىئەت دەيدۇ، چۈشەندىڭمۇ؟ تەبىئەت دېگەندىن كېيىن باھار كەلگەندە ئاپتوماتىك ھالدا نەرسىلەر ئۆزى ئۈنىدۇ، ئۆزى بولىدۇ. لېكىن تەبىئەتتە بولىدۇ ھەممە نەرسە. ئۇ تەبىئەت پەيدا قىلىدۇ، لېكىن تەبىئەت ئۆزى خالاپ پەيدا قىلمايدۇ. تەبىئەتتە تاللاش ھوقۇقى يوق. تەبىئەتتە تاللاش ھوقۇقى يوق دەيدۇ. چۈشەندىڭلارمۇ؟ بۇنىڭ ئاللا دېمەكچى بولغىنى بۇ دۇنيا كائىنات دېمەكچى. بۇلار ئاسمان، كۆك، باھار، يا نېمە، ئابى ئاتەش بادى خاك دېمەكچى. يەنى ئوت، سۇ، تۇپراق، ئوت، سۇ، تۇپراق، يەنى شامال، ھاۋا. مۇشۇ تۆت نەرسىدىن بارلىق نەرسىلەر پەيدا بولدى دېمەكچى. چۈشەندىڭلارمۇ؟ شۇنى تەبىئەتنى ئاللا دېمەكچى بۇلار. ئەمدى مۇشۇ گېپىدە شۇ مۇنداق بولغاندىكىن بۇ تەبىئەتنىڭ ھېچقانداق ئىختىيار قىلىش ھوقۇقى يوق دەيدۇ. چۈشەندىڭلارمۇ؟ وزعمت النجارية أنه مريد لذاته. ئاشۇ باتىنىيە دېگەنمۇ ھېچقانداق شۇ پەلسەپىچىلەرنى دورايدۇ. ئىمان يوق ئوغرىلار، مۇسۇلمانلىق قېتىغا كىرىۋالغان. ئىبن سىنا دەيدۇ مەسىلەن، ئىبن سىنا. ئاڭلىغانمۇسىلەر؟ ئىبن سىنامۇ باتىنىيە ئىكەن مەسىلەن. ئۇنىڭ ئەقىدىلىرى ھەممىسى ئۇنداق شۇ تەبىئەت ئانداق قىلغان، مۇنداق قىلغان دەپ پەيغەمبەرلىكنى مۇكتەسەبە دەيدىغان. پەيغەمبەرلىكنى خالىغان ئادەم پەيغەمبەر بولالايدۇ. يەنى بەك داملايدىكەن بۇنى بىزنىڭ تۈركلەر ناھايىتى چوڭ بىلىدىكەن. لېكىن بۇنىڭكى ئەقىدىسى ئىنتايىن خەتەرلىك ئادەم. تېبابەتكە تۆھپە قوشقان بولۇشى مۇمكىن. لېكىن ئەقىدىسى ئىنتايىن بۇزۇق. مانا مۇشۇ باتىنىيدىن چىققان گەپ ئەسلىسى. وزعمت النجارية أنه مريد لذاته. ئەمدى نەججارىيلار، نەججارىيە دېگەن بىر پىرقە، أنه مريد لذاته. ئاللا تائالا مريد لذاته، مريد لذاته دېگەن گەپ، يەنى مريد بذاته دېمەكچى، ھە؟ يەنى ئاللا تائالا ئۆزىنىڭ زاتى بىلەن ئىرادە قىلغۇچىدۇر دېگەن كۆز قاراش بار. يەنى ئاللا تائالانىڭكى ئىرادە دەپ بىر سۈپىتى يوق. ئىرادە دەپ ئايرىم بىر سۈپىتى يوق. ئۆز زاتى بىلەن ئىرادە قىلىدۇ. ۋە مريد بذاته، عالم بذاته. يەنى عالم بعلمه دېمەيدۇ. بىز نېمە دەيمىز؟ هو عالم له علم. له علم. هو صفة قديمة أزلية قائمة بذاته تعالى. ھەر بىر سۈپەتكە مۇشۇ گەپنى قاتتۇرۇپ ئىنشائاللا. صفة قديمة أزلية قائمة بذاته تعالى. مۇشۇ گەپنى قاتتۇرۇپ ھەممە سۈپىتىگە. وزعمت المعتزلة، مۇئتەزىلە شۇنداق گۇمان قىلدىكى، أنه مريد بإرادة حادثة لا في محال. مۇئتەزىلە گۇرۇھى دېدىكى، ئاللا تائالا ئىرادە قىلغۇچىدۇر. بىز ئاللا تائالانىڭ مۇرىد ئىكەنلىكىگە ئىنكار قىلمايمىز. ئەمما بإرادة حادثة. ئۇ ھادىس بولغان، يەنى يېڭىدىن پەيدا بولغان، ھادىس بولغان ئىرادە بىلەن ئىرادە قىلىدۇ. لېكىن بۇ ئىرادە لا في محل. بىر مەھەلدە تۇرمايدۇ. بۇنىڭ ئورنى يوق. يەنى بۇ يا ئاللا تائالادا تۇرمايدۇ، يا مەخلۇقتا تۇرمايدۇ. ئورنى يوق پەيدا بولىدىغان بىر نەرسە دەيدۇ مۇئتەزىلە گۇرۇھى. خوش. مۇسەننىپ رەھىمەھۇللا قىسقىچە ھالدا بارلىق قارشى پىرقىلەرنىڭ، ئازغۇن پىرقىلەرنىڭ كۆز قاراشلىرىنى سۆزلەپ بولغاندىن كېيىن، ئەمدى شۇ ئازغۇن پىرقىلەرگە قارشى بىزنىڭ كۆز قارىشىمىزنى سۆزلەيدۇ. ئەمما ئەل كىفايە دېگەن كىتابتا، كىفايە دېگەن مۇشۇ كىتابنىڭ شەرھىسىدە باشقا ئازغۇن پىرقىلەرنىڭمۇ دەلىللىرىنى سۆزلەيدۇ، كۆز قارىشىنى سۆزلەيدۇ. لېكىن ما بىدايەدە دېگەندە ئۇنى سۆزلىمەيدۇ. پەقەت بىزنىڭ دەلىلىمىزنى سۆزلەيدۇ. ئۇلارنىڭ پەقەت ئۇلار يا خىلاپ ھالدا يا ئۇنداق دەيدۇ، مۇنداق قارايدۇ دەپ كۆز قارىشىنى دەپ قويىدۇ، دەلىلىنى سۆزلىمەيدۇ. نېمىشقا بۇ؟ ھادا بىدايە، بۇ مۇختەسەر. ئەسلى بۇ يادلاش ئۈچۈن كىتاب، يادلايدىغان كىتاب. يەنى باشقا نەرسىلەرنى چىقىرىپ تاشلىغان، پايدىسى يوق نەرسىلەرنى چىقىرىپ تاشلىغاندا. دەيدۇكى، الدليل على إثبات الإرادة من المنقول. ئەمدى ئاللا تائالانىڭكى ئىرادە سۈپىتىنى ئىسپاتلاشقا بولغان نەقلىي دەلىللەردىن بولغان دەلىل. ئەمدى بىزدە، مەن بېشىدا دېدىمغۇ، ماتۇرىدىيلەرنىڭ بىر ئالاھىدىلىكى، بولۇپمۇ شۇ كىتابنىڭ مۇسەننىپنىڭ ئالاھىدىلىكى، داۋاملىق ئەقلىي دەلىلدىن نەقلىي دەلىلنى بالدۇر قويىدۇ. ئەمما ئەسلى ئەھلى كالامنىڭ قائىدىسىدە ئەقلىي دەلىلنى بالدۇر بايان قىلىدۇ، نەقلىي دەلىلنى كېيىن بايان قىلىدۇ. لېكىن مانا مۇسەننىپنىڭكى ئالاھىدىلىكى، ماتۇرىدىيلارنىڭ كۆپچىلىكىنىڭ، كۆپ سانلىقىنىڭ ئالاھىدىلىكى، داۋاملىق نەقلىي دەلىل ئەقلىي دەلىلنىڭ ئالدىدا تۇرىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ وحجتنا في ذلك. ئەمدى، يەنى بىزنىڭ مۇشۇ ئاللا تائالانىڭكى ئىرادە سۈپىتىنىڭكى، ئىرادىسىنىڭ قەدىمىي ۋە ئەزەلىي، ئاللا تائالانىڭ زاتى بىلەن تۇرىدىغان سۈپەت ئىكەنلىكىنىڭ دەلىلىمىز، شۇ ئىكەنلىكى ھەققىدە بولغان دەلىلىمىز، ھۆججىتىمىز، ئىسپاتىمىز، قولۇھۇ تەئالا، ئاللا تائالانىڭكى سۈرەت ئىبراھىمدىكى قەۋلى، مەسىلەن، ويفعل الله ما يشاء. ۋە شۇنىڭدەك ئاللا تائالانىڭكى سۈرە مائىدەنىڭ ئايىتىدىكى إن الله يحكم ما يريد. يەنى ويفعل الله ما يشاء دېگەن ئاللا خالىغىنىنى قىلىدۇ. دېمەك، بۇ يەردىكى مەشىئە بىلەن ئىرادە ئىككىسى كەلىمات مۇتارادىفە، ئىككىسى بىر سۈپەت، چۈشەندىڭلارمۇ؟ مەشىئە بىلەن بىز ئەھلى سۈننەتنىڭ كۆز قارىشىدا، مەشىئە بىلەن ئەشائىرە ۋە ماتۇرىدىيلەرنىڭ كۆز قارىشىدا مەشىئە بىلەن ئىرادىنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق پەرق يوق، چۈشەندىڭلارمۇ؟ لېكىن ۋاھابلارنىڭكى كۆز قارىشىدا پەرق بار. ئۇلار ئىرادە بىلەن مەشىئەنى پەرقلەندۈرىدۇ. ۋە باشقا مىشەدىكى دەپ بېرىدۇ، باشقا مەزھەپلەرنىڭكى فىقىھلارنىڭ ئوتتۇرىدا پەرقلەندۈرىدۇ. ئىرادە بىلەن مەشىئەنى. ئىرادەنى ھادىس دەيدۇ، مەشىئەنى نېمە دەيدۇ؟ قەدىمىي دەيدۇ. ئەمما ئەھلى سۈننەتنىڭ كۆز قارىشىدا بولسا، ئىرادە بىلەن مەشىئەت ئىككىسى ئوخشاش بىر سۈپەت، باشقا پەرقى يوق. ويفعل الله ما يشاء. ئاللا تائالا خالىغىنىنى قىلىدۇ. وكذا قوله تعالى، شۇنداق ئاللا تائالانىڭ إن الله يحكم ما يريد دېگەن قولى. يەنى ئاللا تائالا ئىرادە قىلغىنىنى ھۆكۈم قىلىدۇ. ئاللا نېمىنى ئىرادە قىلسا، شۇنى ھۆكۈم قىلىدۇ. مانا مۇشۇنىڭدىمۇ ھازىر مەشىئەت بىلەن ئىرادىنىڭ ئوخشاش چىقىپ تۇرىدۇ. وقوله، ئاللا تائالانىڭ قولى، مەسىلەن، ما ئايەتتىمۇ ئىنتايىن ئىرادىنى بەك ئاللا تائالا ئوچۇق بايان قىلغان. إن أرادني الله بضر هل هن كاشفات ضره أو أرادني برحمة هل هن ممسكات رحمته. يەنى ئەگەر ماڭا، مۇنداق دەڭ دەيدۇ. ئەگەر ماڭا ئاللا بىر زەرەرنى ئىرادە قىلسا، ئۇلار، يەنى ئۇ بۇتلار، ئاللانىڭ غەيرىدىن ئىبادەت قىلىنغان ئۇ مەخلۇقلار، ئاللا تائالانىڭ ماڭا ئىرادە قىلغان زەرىرىنى ئېچىۋېتەلەمدۇ؟ ياكى ئاللا تائالا ماڭا بىرەر رەھمەتنى ئىرادە قىلسا، ئۇلار ئاللا تائالانىڭ رەھمىتىنى مەندىن تۇتۇپ قالالامدۇ دەپ قويۇڭ ئۇلارغا. ئۇلار ئانداق قىلالمايدۇ دېگەندە، ئىرادە، ئىرادە. ئاللا تائالانىڭكى يامانلىق ئىرادە قىلىشىمۇ، ياخشىلىق ئىرادە قىلىشىمۇ ھەممىسى ئاللا تائالا ئىكەنلىكىنى، مۇرىد ئىكەنلىكى مۇشۇ يەردىن چىقىپ تۇرىدۇ. إلى غير ذلك من الآيات التي صرح فيها بالمشيئة والإرادة. يەنى ئاشۇنىڭ غەيرىگىچە قۇرئان كەرىمدە ئوچۇق مەشىئەت ۋە ئىرادىنى ئوچۇق بايان قىلغان ئايەتلەردىن، مەسىلەن، فعال لما يريد. يەنى بۇرۇج سۈرىسىدە فعال لما يريد. وما تشاءون إلا أن يشاء الله. ئىنتايىن كۆپ يەردە بايان قىلغان بۇ، يەنى بۇ ئايەتلەر كۆپ. وكلاهما واحد عند أهل السنة وأهل العدل. ئەمدى بۇ نېمە بىلەن؟ ئىرادە بىلەن مەشىئە ھەر ئىككىلىسى بىردۇر. ئەھلى سۈننەتنىڭ كۆز قارىشىدا ۋە ئەھلى ئەدىل، يەنى مۇئتەزىلەنىڭ كۆز قارىشىدا. ئەھلى ئەدىل دېگەن كىم؟ مۇئتەزىلە، چۈشەندىڭلارمۇ؟ ئەھلى ئەدىل دەپ كەلسە، نېمە دەپ چۈشىنىسىلەر؟ ئۇنىڭكى بەش ئۇسۇلى بار، بەش ئۇسۇل. مۇئتەزىلەنىڭ بەش ئۇسۇلى بار. شۇ بەش ئۇسۇلنىڭ ئىچىدە بىرسى نېمە؟ ئەھلى ئەدىل. ئۇلار ئۆزىنى ئادىللار، ئادالەت ئەھلى دەپ قارايدۇ. ئاندىن يەنە نېمە دەيدۇ ئۇلار؟ ئەسلى خەلىپىلىك كىمنىڭ ھەققى ئىدى؟ ئەلىنىڭ ھەققى ئىدى. ئەلىدىن نېمىلەر، ئەبۇ بەكرى، ئۆمەرنى تارتىۋالغان دەپ، بىز ئادىللىق، ئادالەت ئەھلىمىز، بىز ھەقنى ئەسلىگە قايتۇرۇشىمىز كېرەك دەپ مۇنداق كۆز قارايدۇ. دېمەك، مۇئتەزىلىلەر بىلەن بەزىدە نېمە بىرلىشىپ كېتىدۇ؟ شىئەلەر. شىئەلەر بەزىدە بىرلىشىپ كېتىدىغان ئىشىم بار. بۇلار ئۆزىنى ئادالەت ئەھلى دەپ قارايدۇ. ئۇنىڭ كەينىدىن، ئۇنىڭغىمۇ بەك، يەنى ئۇ شىئەلەر تەرىپىدىن بىرلەشكەن تەرىپى. ئەمما يەنى بۇلار ئۆزىنى ئەھلى ئەدىل دەپ، ئاللا تائالانىڭ گەدىنىگە ئەڭ ياخشىسىنى قىلىش ۋاجىپ دەيدۇ بۇلار. ئەڭ ياخشىسىنى، ئەڭ ياخشى بولغان ئەھسەننى قىلىش ئاللا تائالانىڭ گەدىنىگە ۋاجىپ. بىز ئەمەل قىلساق، بىزنى جەننەتكە تىقىش ئاللانىڭكى مەجبۇرىيىتى. بىز ئەمەل قىلساق، ئەمىلىمىزگە بىز جەننەتكە تىقىش ئاللانىڭ نېمىسى، مەجبۇرىيىتى. چۈنكى ئاللا ئادىل، ئادىللىق قىلىش ۋاجىپ دەپ ئاللا تائالاغا ئادالەتنى تاڭىدۇ بۇلار. بىز دەيمىزكى، ئاللا تائالا ئادىل، لېكىن بىز ئاللا تائالانىڭ قۇلى. ئاللا تائالا بىزنى دوزاخقا سالسىمۇ، ئادالىتىگە تەسىر يەتمەيدۇ. چۈنكى بىز ئاللا تائالانىڭكى مۈلكى. نېمە قىلسا شۇنداق قىلىدۇ. مەسىلەن، مېنىڭ ماشىنام بار. ماشىنام. ماشىنامغا خالىسام مىنىمەن تۈپىگە. خالىسام ئۇز ئېيتىپ سۈرتۈپ قويۇپ قويىمەن. خالىسام ساتىمەن. خالىسام باشقىلارغا بېرىۋېتىمەن. ئۇ زۇلۇم قىلغان بولامدۇ مەن ئۇنىڭغا؟ نېمىگە زۇلۇم قىلغان بولمايمەن؟ چۈنكى ئۇ مېنىڭ مۈلكۈمدە. مېنىڭ مۈلكۈم. ئاللا تائالا نېمە قىلسا ئۆزىنىڭ مۈلكىدە قىلىدۇ. ئاللا تائالا ئۆزى خالىغانچە ھۆكۈم قىلىدۇ. لېكىن بىزنى قاتىدىغىنىمىز ئاللا تائالا ھېكمەتلىك زات، ھەكىم. ئاللا تائالا نېمە قىلسا ھېكمەت بىلەن قىلىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ ھەكىم سۈپىتى بىلەن قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا ھېكمەتسىز ئىشلارنى قىلمايدۇ. بىز ما تەرەپتىن چۈشىنىمىز. لېكىن مۆتەزىلە دەيدۇكى، ئاللا تائالا ئادىل، ئاللا تائالا ئادىللىق قىلىش ۋاجىپ. بىز ئەمەل قىلساق، بىز جەننەتكە تىقىش ۋاجىپ، دەپ مۇنداق قارايدۇ. شۇڭا شۇ سەۋەبتىن ئەبۇ ئەلى جۇببائى بىلەن كىمنى ئوقۇغان؟ ئىمام ئەشئەرىنىڭكى ئوتتۇرىسىدىكى بولغان مەقامى شۇ. ئۇلار، مەن سىزگە نەچچە قېتىم دەپ بەردىم بۇ قىسسىنى. ئەبۇ ئەلى جۇببائىدىن ئەبۇل ھەسەن ئەشئەرى سورىدى. ئۈچ دانە ئادەم ھەققىدە. بىرى ياخشى ئادەم ئىدى، ئۆلۈپ قالغان. يەنە بىرى ئەسكى ئادەم ئىدى، يامان ئادەم. يەنە بىرى كىچىك ئۆلۈپ قالغان، ئۈچى بىر تۇغقان، ئۈچىنچىسى قېرىنداش. ئۇ ئەبۇل ھەسەن سورىدىكى، بۇلار ئاللا تائالانىڭ ئالدىغا بارسا، نېمە دەپ جاۋاب، ئاللا تائالاغا بارسا، ئاللا تائالا بۇلارنىڭ ئەھۋالى، ئاقىۋىتى قانداق بولىدۇ دەپ سورىدى. سورىغاندا، ئەبۇ ئەلى جۇببائى دېدىكى، ئەسكىلىك قىلغىنى دوزاخقا كىرىدۇ، ياخشىلىق قىلغىنى جەننەتكە كىرىدۇ. ئەمدى ماۋۇ ئەسكىلىكمۇ قىلماي، ياخشىلىقمۇ قىلماي، ئولتۇرغىنى، ھېچقانداق قىلمىغىنى، جەننەتكىمۇ كىرمەيدۇ، دوزاخقىمۇ كىرمەيدۇ، ئوتتۇرىدا قالىدۇ. لېكىن ئاخىرىدا ئاللا تائالانىڭ رەھمىتى بىلەن ئۇمۇ جەننەتكە كىرىدۇ، دەپ شۇنداق دېگەندىن كېيىن، ھەممىسى سورايدىكەنكى، دەيدۇ، ئەبۇل ھەسەن ئەشئەرى دەيدۇ. ئەمىسە ئۇنداق بولسا، ھېلىقى دوزاخقا كېتىشىدىكىنى، نېمە، ھېلىقى كىچىك بالا سورىسا، ئەمدى دوزاخقىمۇ كىرمەيدۇ، جەننەتكە كىرمەيدۇ دەيدۇ، ئەمدى ئوتتۇرىدا تۇرىدۇ دەيدۇ. مۇشۇ كىچىك بالا سورىسا، يا رەب، نېمىشقا مېنى، مانا بىر چوڭ بولغۇچە ماڭا ئۆمۈر بەرمىدىڭ؟ چوڭ بولغۇچە ئۆمۈر بەرگەن بولساڭ، مەن بىر ئەمەل ئىبادەت قىلىپ، مەن جەننەتكە كىرەدىم. ياخشى، جەننەتتىكى كاتتا دەرىجىلەرگە ئېرىشەدىم، دېسە، ئاللا تائالا نېمە دەپ جاۋاب بېرىدۇ دەيدۇ. ئاندىن دېگەندىن كېيىن، ئەبۇ ئەلى جۇببائى دەيدۇكى، ئاللا تائالا دەيدۇكى، سېنىڭ چوڭ بولماي كىچىك ئۆلۈپ قالغىنىڭ سەن ئۈچۈن ياخشى ئىدى. ئەھسەن دەيدۇ. سەن ئۈچۈن ياخشى ئىدى. مەن سەن ئۈچۈن ياخشى ئىشنى قىلدىم. سەن چوڭ بولغان بولساڭ گۇناھ ئۆتكۈزەتتىڭ، دوزاخقا كىرەتتىڭ. شۇڭا كىچىك تۇرۇپ ئۆلگىنىڭ ياخشى بولدى سەن ئۈچۈن دەيدۇ دەيدۇ. شۇڭا ئەبۇل ھەسەن ئەشئەرى سورايدۇ. ئاندا بولسا، يەنە بىر چوڭلاپ ئۆلگەن، دوزاخقا كىرگەننى سورىسا، يا رەببىم، نېمىشقا مېنى كىچىك چېغىمدا ئۆلتۈرۈۋەتمىدىڭ؟ مېنى كىچىك چېغىمدا ئۆلتۈرۈۋەتكەن بولساڭ، مەنمۇ گۇناھ قىلماستىم، مەنمۇ بىر دوزاخقا كىرمەستىم دېسە، بۇنىڭغا نېمە دەيدۇ دېسە، ئەدە، ئەبۇ ئەلى جۇببائىنىڭ ئاغزى يېتىپ قالغان. ئاندىن. شۇڭا ئەبۇ ئەلى جۇببائى ئى، ئى، ئى دېگەندىن كېيىن، شۇ يەردە، ئەبۇل ھەسەن ئەشئەرى ئۆزىنىڭ چاپىنىنى تەتۈر كىيىپ، بۈگۈن ئەبۇل ھەسەن ئەشئەرى مۆتىزىلىكتىن چىقىپ كەتتى. بۈگۈندىن ئېتىبارەن مەن مۆتىزىلە ئەمەس دەپ چىقىپ كېتىپ، شۇ چىقىپ كەتكەنچە كىتاب يېزىپ، كىتاب يېزىپ، مۆتىزىلىگە قارشى كىتاب يېزىپ، ئاخىرىدا مۆتىزىلە دېگەننى تۈپ يىلتىزىنى يوقاتقان. ئاللا تائالانىڭ پەزلى كەرىمى بىلەن، ئىلمى بىلەن. ئەبۇل ھەسەن ئەشئەرى، ئەشئەرىلەرنىڭكى باشقىنىسى مەسىلەن. شۇنىڭدىمۇ مۆتىزىلە گۇرۇھى ئەدل قىلىمىز دەيدۇ، لېكىن ئەدل قىلىمىز دەپ ئاخىرىدا ئۆزى كاتەك ئۆزى چۈشىدۇ. ئاندىن ئۆزىنى ئەدل، ئەدل دەپ ئاتىشىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ ھە، خوش. ئەمدى ئىللەل كەررامىيە. ئىللەل كەررامىيە. پەقەت كەررامىيەلەرلا، نېمىگە قارشى چىقتى؟ ئۇلار، مەشىئە بىلەن ئىرادە بىر ئەمەس دېگەن كۆز قاراشقا كەلدى. كەررامىيلار، ھازىرقى بىزنىڭكى مۇشۇ يېقىن يورۇق بىلەن بىر. ھازىرقى ۋاھابىيلارنىڭكى ئانىسى دېسەكمۇ بولىدۇ يا دادىسى دېسەكمۇ بولىدۇ. شۇلار بىلەن كۆپ كۆز قارىشى بىر چىقىپ قالىدۇ. يەنى شۇلار بىلەن بىر خىل. نېمە دەۋاتىدۇ تەرجىمىدە؟ كەررامىيلار مۇنداق دەيدىكى، فإنهم زعموا، ئۇلار شۇنداق گۇمان قىلدىكى، أن المشيئة أزلية. مەشىئە ئەزەلىيدۇر، قەدىمىيدۇر. والإرادة حادثة. ئىرادە بولسا ھادىسەدۇر. يەنى ئىرادە ھادىسەدۇر، ئاللا تائالانىڭكى زاتىدا، پەيدا بولىدۇ. مۇراداتلارنىڭ كۆپ بولۇشى بىلەن ئىرادە كۆپ بولىدۇ. ئىرادە كۆپ، مەشىئە بىر دەيدۇ كەررامىيلار. وهو قول باطل. بۇ بولسا باتىل سۆزدۇر. بۇ باتىل گەپ بۇ. نېمىشقا؟ لما أنه خلاف أقاويل السلف والخروج عن الإجماع. نېمىشقا باتىل گەپ بۇ دېسە، چۈنكى بۇ سەلەپلەرنىڭ سۆزلىرىنىڭ، سەلەپنىڭ سۆزلىرىنىڭ خىلاپىدۇر بۇ. سەلەپنىڭ سۆزلىرى بۇنىڭدىن ئەكسىچە. سەلەپ نېمە دېدى؟ مەشىئە بىلەن ئىرادەنى بىر دېدى. ھەممە سەلەپ ئالىملىرىمىز. بۇلارنىڭ گېپى سەلەپنىڭ سۆزىگە قارشى بىرىنچى. ئىككىنچى، والخروج عن الإجماع، ئىجمادىن چىقىپ كېتىش. بۇ، مەشىئە بىلەن ئىرادىنىڭ بىر دېگەن كۆز قاراشتا كىملەر؟ ئەھلى سۈننەت، ئەشئەرى ماتۇرىدىيلار ۋە ھەتتا مۆتەزىلىلەرمۇ بىرلىككە كەلگەن كۆز قاراش بۇ. دېمەك، ئىجماغا نېمە چىقتى بۇلار؟ قارشى چىققان بولدى. چۈنكى ۋاھابىي دېگەن داۋاملىق ئىجماغا قارشى چىقىدۇ، داۋاملىق قارشى. والمريد، خوش، ئەمدى مۇرىد دېگەن كىم؟ والمريد. ۋەلمۇرىد دېگىنىمىز مەن قامە بىھىل ئىرادەتۇ. مۇرىد دېگىنىمىز كىم دېسە، يەنى ئىرادە بۇنىڭ بىلەن تۇرغان كىشىدۇر. ئىرادە تۇرغان شەخس. ئىرادە دېگەن سۈپەت، شۇنىڭغا تايىنىپ تۇرىدىغان شەخسنىڭ ئۆزى نېمە؟ مۇرىد دەپ ئاتىلىدۇ. ئانداق بولغاندىكىن، فلزم القول بقيام الإرادة القديمة بذاته كي لا يكون ذاته محلا للحوادث. ئەمدى ئانداق بولغاندىكىن، ئىرادە دېگەن ئاشۇ ئىرادىنىڭ ئىگىسى بولغان زات بىلەن تۇرىدىغان سۈپەت بولغاندىكىن، فلزم القول، بىزنىڭ ئاللا تائالانىڭ ئىرادىسىنى قەدىمىي، ئاللا تائالانىڭ زاتى بىلەن تۇرىدىغان قەدىمىي سۈپەت دېيىشىمىز لازىم. نېمىشقا؟ كي لا يكون دېگەن ئاللا تائالانىڭ زاتى ھاۋادىساتلارغا مەھەل بولاپ قالماسلىقى ئۈچۈن. ئاللا تائالانىڭ زاتى ھاۋادىساتلارغا مەھەل بولاپ قالماسلىقى ئۈچۈن. ئەمدى بۇ ئىلزام، يەنى كەررامىيلارغا لازىم كېلىدىغان ئىلزام بۇ. ئۇلار نېمە دەيدۇ؟ يەنى ئىرادە دېگەن سۈپەت ھادىس، ئاللا تائالانىڭ زاتى بىلەن تۇرىدۇ دېدىما؟ ئانداق بولغاندا نېمە لازىم كېلىدۇ؟ ئاللا تائالانىڭ زاتى محلا للحوادث، ھاۋادىساتلارغا مەھەلكەن دېگەن ئىلتىزام كېلىپ چىقىدۇ. شۇ گەپ لازىم كېلىپ قالىدۇ. بىز بېشىدا ئاللا تائالانىڭكى سانىئنى، خالىقنىڭكى قەدىم ئىكەنلىكىنى ئىسپاتلاپ چىققان چېغىمىزدا ئەقىل بىلەن قانداق ئىسپاتلاپ چىققان ئىدۇق؟ يەنى ئۇنىڭكى ھاۋادىساتلارغا ئوخشىمايدىغانلىقى ھېچقانداق تەرەپتىن ۋە ھاۋادىساتلارغا مەھەل ھەم ئەمەسلىكىنى ئىسپاتلاپ، بىز جىسىمنى نېمە دېدۇق؟ جىسىم دېگەن ھادىسىلەرنىڭ مەھەللى دېدۇق. جىسىم دېگەن ھادىسىنىڭ مەھەللى دېدۇق. بىز ئاللا تائالانى جىسىممۇ ئەمەس، نېمە، ھادىسىمۇ ئەمەس دېدۇق. ئانداق بولغاندىكىن، دېمەك، ئەگەر بىر نەرسە جىسىم بولسا، جىسىم دېگەن نېمىگە مەھەلكەن؟ ھادىسىلەرگە مەھەل. مەسىلەن، ماۋۇ كاسىنىڭ ھازىر سۈزۈك رەڭ ھادىس. كاسىنىڭ ما شەكلى، كاسا جىسىم. ما كاسا ئىستاكان جىسىم. لېكىن بۇنىڭ سۈزۈك رەڭگى نېمە؟ ھادىس. مۇشۇ ھادىس دېگەن رەڭ نەدە ئورۇنلاشقان؟ مۇشۇ ئىستاكاندا، كاسىدا ئورۇنلاشقان. چۈشەندىڭلارمۇ؟ ماۋۇ مەھەللۇن لىل ھاۋادىس، مانىڭ رەڭگى ھادىس. ئەمدى يەنە بىز ھادىس چۈشكەن نەرسىنىڭ ئۆزى، ھادىسكە مەھەل بولاپ بەرگەن نەرسىنىڭ ئۆزى ھەم نېمە؟ ھادىس. ھادىسكە مەھەل بولاپ بەرگەن نەرسىنىڭ ئۆزى ھەم ھادىس دەپ ئىسپاتلىدۇق. ئەگەر ئاللا تائالاغا بىز ھادىس نەرسىلەرنى، سۈپەتلىرىنى ھادىس دېسەك، ئۇ چاغدا نېمە كېلىپ چىقىدۇ؟ ئاللا تائالانىمۇ ھادىس دېگەن گەپ چىقىدۇ. ئەلئىيازۇبىللا. شۇنىڭ ئۈچۈن بۇنى بىز، كەررامىيلارنىڭ بۇ گېپى باتىل دەيمىز، دەيدۇ. خوش. خوش، ئەمدى، وأما المعقول. ئەمدى مۇسەننىپ بىزگە نەقلىي دەلىللارنى سۆزلەپ بېرىپ بولغاندىن كېيىن، ئايەتلەردىن بولغان. ئەمدى ئەقلىي دەلىللارنى سۆزلەيدۇ. وأما المعقول، ئەمما ئەقلىي دەلىللار بولسا، فهو، وهو، فهو دەپ ئىككى خىل ئىبارەت باركەن. أن ما وجد من المحدثات بمقدارها في أوقاتها لا يستحيل في العقل أن يقع على خلاف ذلك القدر. مەقۇل دېگىنىمىز، وهو، يەنى مەقۇل دەلىلىمىز، وهو أن ما يوجد من المحدثات، مۇھدەساتلاردىن، يېڭىدىن پەيدا قىلىنغان نەرسىلەردىن پەيدا قىلىنغان نەرسە، بمقدارها في أوقاتها لا يستحيل في العقل أن يقع على خلاف ذلك القدر. على خلاف ذلك القدر. يەنى مۇھدەساتلار، پەيدا بولغان مۇھدەساتلار ئۇنىڭ مىقدارى بىلەن، ۋاقىتلىرىدا، مەلۇم مىقدارى بىلەن ۋە مەلۇم ۋاقىتتا پەيدا بولغان مۇھدەساتلار، لا يستحيل، بىزنىڭ ئەقلىمىزدە ئۇ مۇھدەساتلارنىڭ ئاشۇ مىقدارنىڭ خىلاپى بىلەن يۈز بېرىشى، وأن يتقدم عن ذلك الوقت أو يتأخر، ئاشۇ ۋاقىتتىن ئىلگىرى بولۇشى ياكى كېيىن بولۇشى، بالنسبة إلى قدرة الله تعالى، يەنى ئاللا تائالانىڭ قۇدرىتىگە نىسبەتەن، في إيجاده دېگەن ئۇنى ئىجاد قىلىشتا، نېمە، ئەقىلدە مۇستەھىل ئەمەس. ئەقىلدا، ئەقىل بۇنى مۇستەھىل دەپ قارىمايدۇ. مەن ئاباي دەپ بەرگەن گەپ ئۆزى بۇنىڭ مەنىسى، يەنى بىمىرزا بەگنىڭ 2003-يىلى تۇغۇلۇشى ياكى 2005-يىلى تۇغۇلۇشى ياكى 2000-يىلى تۇغۇلۇشى. چۈشىنەلىمۇ؟ بۇنى ئەقىلدە ئوخشاش، بىزنىڭ ئەقلىمىزدە بىمىرزا بەگ 2003-يىلى تۇغۇلسىمۇ بولىدۇ، 2000 تۇغۇلسىمۇ بولىدۇ، 2005 تۇغۇلسىمۇ بولىدۇ. ئەگەر بىمىرزا بەگ 2000 تۇغۇلۇپ قالسا، ئاسمان يەر بولاپ كەتمەيدۇ، يەر ئاسمان بولاپ كەتمەيدۇ. يەنى ئەقلىمىزدە نورمال. ئەگەر ئاللا تائالا بولمىسا مۇمكىن ئەمەس. ئاسمان زېمىن بولمايدۇ. ئاللا تائالا بولمىسا ئاسمان زېمىن بولمايدۇ. مەخلۇقاتلار بولمايدۇ. لېكىن بىمىرزا بەگ بولمىسىمۇ ئاسمان زېمىن بولۇۋېرىدۇ. 2000 تۇغۇلسىمۇ بولىدۇ، 2003 تۇغۇلسىمۇ بولىدۇ، 2005 تۇغۇلسىمۇ بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ ھە، ئەمدى بىمىرزا بەگ تۆمۈر بەگكە ئوخشىسىمۇ بولىدۇ، ئۇلان بەگكە ئوخشىسىمۇ بولىدۇ. ھەممىسى بولىدۇ. ئەقىل بۇنى بولىدۇ دەپ قارايدۇ. ئاللا تائالانىڭ قۇدرىتىگە نىسبەتەن. يەنى ئاللا تائالا بىمىرزىنى خالىسا 2000دا تۇغدۇرالايدۇ، خالىسا 2005تە تۇغدۇرىدۇ، خالىسا 2003تە تۇغدۇرىدۇ. خالىسا ئۇلان بەگكە ئوخشىتىدۇ، خالىسا تۆمۈر بەگكە ئوخشىتىدۇ. يەنى ئاللا تائالانىڭ قۇدرىتىگە نىسبەتەن بۇ ھېچقايسى نېمە ئەمەس، مۇستەھىل ئەمەس دەۋاتىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇ گەپنى دېمەكچى. فلولا وجود الإرادة التي توجب تخصيصها بذلك القدر. ئەگەر ئاشۇ مىقدارنى خاسلاش، ئاشۇ مىقدارنى ۋە ئاشۇ ۋاقىتنى خاسلاشنى ۋاجىپ قىلىدىغان، فلولا وجود الإرادة التي توجب تخصيصها بذلك القدر والوقت لما وجدت كذلك. يەنى ئەگەر ئاشۇ مىقدارنى ۋە ئاشۇ ۋاقىتنى خاسلاشنى ۋاجىپ قىلىدىغان بىر ئىرادە بولمىغان بولسا ئىدى، لما وجدت كذلك دېگەن گەپ، بىمىرزا بەگ ھەرگىزمۇ 2003تە تۇغۇلمىغان بولاتتى. ھەرگىزمۇ بىمىرزا بەگنىڭ شەكلىدە تۇغۇلماي، يا تۆمۈر بەگنىڭكىدە، يا ئۇلان بەگنىڭ سۈرىتىدە بولۇپ قالغان بولاتتى. چوقۇم ئاللا تائالا تاللىغانلىقى ئۈچۈن توككىدەك تاللاش كۇنۇپكىسىنى باسقاندەك، ئاللا تائالا مۇشۇ 2003تە تۇغۇلۇشنى تاللىغان، مۇشۇ شەكىلدە بۇنى تاللىغانلىقى ئۈچۈن مۇنداق بولدى. چوقۇم بۇنىڭدا بىر ئىرادە بار بۇ يەردە ۋاجىپ. ولأن الإرادة التي توجب لو انتفت عن ذات الله تعالى لكان مجبورا. يەنى ما بىرىنچى دەلىل، ئەقىدە دەلىلىمىزنىڭ بىرىنچى دەلىلىمىز ماۋۇ. ئىككىنچى دەلىلىمىز، ولأن الإرادة. ۋە شۇنىڭ ئۈچۈن ئىرادە، ئاللا تائالانىڭ ئىرادە دېگەن سۈپىتى بار ۋە قەدىمكى. الإرادة التي توجب، يەنى ئاشۇنداق بىمىرزا بەگنىڭ 2003تە تۇغۇلۇشىنى ۋە مۇشۇ شەكىلدە بولۇشىنى ۋاجىپ قىلىدىغان ئىرادە، لو انتفت عن ذات الله، ئەگەر ئاللا تائالانىڭ زاتىدىن نەپى قىلىنغان بولسا، يوق بولغان بولسا ئىدى، لكان مجبورا في إيجاد العالم. ئاللا تائالا ئالەمنى ئىجاد قىلىشتا، ئالەمنى يوقتىن بارلىققا كەلتۈرۈشتە مەجبۇر بولۇپ قالغان بولاتتى. ئەگەر ئاللا تائالانىڭ ئىرادە سۈپىتى بولمىسا ئىدى، ئاللا تائالا ئۇ چاغدا مەجبۇر، مۇزتەر بولۇپ قالغان بولاتتى. قىستىلىپ، ئىجبارىي ھالدا ئالەمنى ياراتقان بولاتتى. ئەمەلىيەتتە ئانداق ئىش يوق. نېمىشقا؟ إذ لا واسطة بين الجبر والإرادة. چۈنكى جەبر بىلەن ئىرادىنىڭ ئارىسىدا ۋاسىتە يوق. يەنى مەجبۇرلۇق بىلەن ئىرادە قىلىش، يەنى ئىختىيار، ئۆزى ئىختىيار قىلىشنىڭ ئوتتۇرىسىدا نېمە يوق؟ بىر ۋاسىتە يوق. ئىشلار يا مەجبۇرىي قىلىنىدۇ، يا ئىختىيارىي قىلىنىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ يا بىر ئىشنى بىر ئادەم خالاپ قىلىدۇ، يا خالىماي قىلىدۇ. ئاندا خالاپ خالىماي قىلىدىغان ئىش يوق. خالاپ خالىماي قىلىدىغان ئىش يوق. ئىش دېگەننى يا خالاپ قىلىدۇ، ياكى خالىماي قىلىدۇ. يا كۆڭلىدىن تارتىپ قىلىدۇ. سىلەر مەگە ئۆزۈڭلار كۆڭلۈڭلار خالاپ كېلىپ ئوقۇيسىلەر، يا بىرسى مەجبۇرلايدۇ سىلەرنى. ئوقۇغىن دەپ مەجبۇرلايدۇ. ئىككىسىنىڭ بىرسى. ئىككىسىنىڭ ئوتتۇرىدا بىردەك بىر ئىش يوق. يەنى جەبر بىلەن ئىرادىدىن باشقا بىر نەرسە يوق. ئىككىسىنىڭ ئوتتۇرىدا تۇرىدىغان يا جەبرمۇ ئەمەس، يا ئىرادىمۇ ئەمەس بىر نەرسە يوق. چۈشەندىڭلارمۇ دېمەكچى بولدۇم. وبين الاضطرار والاختيار. يەنى قىستىلىش بىلەن ئىختىيار قىلىشنىڭ ئوتتۇرىسىدا. والمجبور، ئەمدى خوش، بۇنىڭ ئوتتۇرىسىدا ۋاسىتە يوق. قىستىلىش بىلەن ئىختىيار قىلىشنىڭ ئوتتۇرىسىدا بىر ئۈچىنچى بىر شەرت، ئۈچىنچى بىر نەرسە يوق. ۋاسىتە يوق ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا. ئانداقتىن كېيىن والمجبور عاجز. ئەمدى بىز ئاللا تائالانى مەجبۇرلاندى دەيلى دېسەك، مەجبۇر دېگەن ئاجىز. كىم مەجبۇرلىنىدۇ؟ ئاجىز كەلگەن ئادەم مەجبۇرلىنىدۇ. ھە، ئەسلى، مەسىلەن، بىز بۇ يەردە ئەگەردە مەجبۇرلاپ ئوقۇپ قالدىڭلار دېسەك، سىلەر مەسىلەندە. سىلەر نېمە ئۈچۈن ئوقۇيسىلەر؟ چۈنكى سىلەر ئاجىز. سىلەرنى مەجبۇرلىغان ئادەمگە قارىمۇ قارشى چىقىشقا سىلەردە كۈچ-قۇدرەت بولمىغانلىقى ئۈچۈن ئوقۇدۇڭلار. ئەگەر ئىختىيارىي ئوقۇساڭلار گەپ باشقا. ئۇ چاغدا سىلەر كۈچلۈك بولغان بولىسىلەر. لېكىن مەجبۇرلىنىپ ئوقۇغان بولساڭلار، سىلەر بىلەك بىر ئادەمدىن قورقىسىلەر. بىلەك بىر ئادەمگە ئېھتىياجىڭلار بار، سىلەر ئاجىز شۇ تەرەپتىن. شۇنىڭ ئۈچۈن مەجبۇرلىنىسىلەر دېگەن گەپ. ئاللا تائالانى مەجبۇر دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالانى ئاجىز دېگەنلىك. ئاجىزلىق دېگەن ئاللا تائالانىڭ سۈپىتى ئەمەس ئۇ. چۈشەندىڭلارمۇ؟ ئاجىزلىق ئاللا تائالانىڭ سۈپىتى ئەمەس. ئاشۇ رىۋايەتلەردە كېلىدۇ، مەسىلەن، بۈگۈن، مەسىلەن، مىئراج كېچىسى بۈگۈن. 27 رەجەب. بۈگۈن مىئراج كېچىسى، رەسۇلۇللاغا مىئراج بولغان كېچە. ئاللا ئەززە ۋە جەللە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە دەيدۇ مىئراجغا چىققان ۋاقتىدا؟ ئەي مۇھەممەد، دوست دوستقا ھەدىيە ئەپ كېلىدۇ. خۇددى ئۇلان باي ماڭا كىتابنى ھەدىيە ئەپ كەلگەندەك، دوست دوستىغا ھەدىيە ئەپ كېلىدۇ. سىز ماڭا نېمە ھەدىيە ئەپ كەلدىڭىز دەيدىكەن. ئاندىن، سىز ماڭا نېمە ھەدىيە ئەپ كەلدىڭىز دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدىكەن؟ بوينىنى قىسىپ، ئاجىزلىقىمنى ئەپ كەلدىم، ئاللاھىم. سېنىڭ دەرگاھلىرىدا ھەممە نەرسە بار ئىكەن. ئاجىزلىق يوقكەن، ئاجىزلىقىمنى ئەپ كەلدىم دېگەن دەيدۇ. ئاللا تائالاغا بەك ياراپ كەتكەن رەسۇلۇللانىڭ ئەپ كەلگەن ھەدىيىسى. ئاللا تائالا بەندىلىرىدىن ئاجىزلىقىنى، يەنى ئۆزىنى تۆۋەن تۇتۇشىنى، ئۆزىنىڭ بەندىلىكىنى بىلىشىنى ياخشى كۆرىدۇ. ئاللا تائالانىڭ ئالدىدا غادايماي، كىبىر، تەكەببۇرلۇق قىلماي، كىبرىيالىق دېگەن ئاللا تائالا دەيدۇ، الكبرياء ردائي. چوڭ داغ دېگەن مېنىڭ تۇنام ئۇ. كىمكى بۇنى مەندىن تالاشسا، ئۇنى ھالاك قىلىمەن دەيدۇ ئاللا تائالا. ئاللا تائالادىن چوڭ داغنى تالاشقا ئىش ئاددىي ئەمەس ئۇ. شۇڭا ھېكمەت شېرىپتىن نېمە دەپ چىقىدۇ؟ ماڭا نېچۈك تۆھپە ئەكەلدىڭ قېنى، قىسىپ بوينىنى ئۇ دەم ھاياتەننەبى دەيدۇ. ئاللا تائالا ماڭا نېچۈك تۆھپە ئەكەلدىڭ قېنى، يەنى ماڭا نېمە تۆھپە ئەكەلدىڭ دەپ سورىغاندا، رەسۇلۇللا بوينىنى قىسىپ، ئاجىزلىق بىلەن بوينىنى قىسىپ تۇردى دەيدۇ. ھېكمەتتىن چىقىدۇ گەپ. ئەمدى بۈگۈنكى مۇشۇ مۇناسىۋەت بىلەن دەپ قويدۇم شۇ گەپنى. مەقسەت مۇشۇ يەردە نېمە دېمەكتىكەن؟ مەجبۇر ئەل ئاجىز. مەجبۇر دېگەن ئاجىز. ئاللا تائالا ئاجىز ئەمەس. ئىلاھ بولۇش ئۈچۈن ئاجىزلىق دېگەن سۈپەت بولماسلىقى كېرەك. چۈشىنىڭلار؟ قۇدرەت بولۇشى كېرەك، ئاجىزلىق بولماسلىقى كېرەك. خوش. ئۇنىڭدىن كېيىن وقول المعتزلة. ئەمدى وقول المعتزلة بأنه مريد بإرادة حادثة. مۇئتەزىلىنىڭكى ئاللا تائالا ھادىس بولغان ئىرادە بىلەن ئىرادە قىلغۇچىدۇر دېگەن سۆزى. مۇئتەزىلىنىڭ ئاللا تائالا ھادىس بولغان ئىرادە بىلەن ئىرادە قىلغۇچىدۇر دېگەن سۆزى. لا في محل. يەنى، لېكىن بۇ ئاللا تائالانىڭ ئىرادە دەپ بىر سۈپىتى بار. بۇ شۇ سۈپەت بىلەن ئىرادە قىلىدۇ. بۇ سۈپەت لېكىن ھادىس. ئەمما بۇ سۈپەت يا ئاللا تائالانىڭ زاتىدىن تۇرمايدۇ، يەنى لا يقوم بذاته، ۋە بۇ ئاللا تائالادىن باشقا مەخلۇقتىن تۇرمايدۇ. بۇ ھېچ يەردە تۇرمايدۇ، ئورنى يوق. بۇ سۈپەتنىڭ ئورنى يوق دەيدۇ. هذا قول باطل. بۇ باتىل قەۋلدۇر. نېمىشقا؟ لأن تلك الإرادة. چۈنكى ئاشۇ ئىرادە. ھازىر بىز دېمەكچى شۇ ئىرادە. شۇ ئىرادە ھادىسە دېدىما؟ شۇ ئىرادە. لا تخلو إما أن حدثت بإحداث الله تعالى. تۆۋەندىكى ئىشلاردىن، مۇشۇ تۆۋەندىكى بىر قانچە تۈرلۈك ئىشلاردىن بىرى بولماي قالمايدۇ. يا بۇ ئاللا تائالانىڭ پەيدا قىلىشى بىلەن پەيدا بولغان بىر سۈپەت. ياكى بذاتها، ئۆزىچە پەيدا بولغان. يا ئاللا تائالا پەيدا قىلغان سۈپەت بۇ، ياكى ئۆزىچە پەيدا بولغان. فإن قال بذاتها، ئەگەر بىزنىڭكى ئالدىمىزدا بىز بىلەن گەپ تالاشقۇچى ئەگەر ئۆزى بىلەن، ئۆزىچە پەيدا بولغان سۈپەت دېسە، فهو تعطيل الصانع. بۇ دېگەن سانىئنى بۇزۇۋېتىش بولىدۇ. يەنى گەپ، ياراتقۇچى يوق. نەرسىلەر ئۆزىچە پەيدا بولىدۇ. خۇددى پەلسەپىچىلەردەك نەرسىلەر ئۆزىچە پەيدا بولغان دېگەن گەپ چىقىدۇ. ئانداق ئىش يوق. وإن قال بإحداث الله تعالى، ئەگەر ئاللا تائالانىڭ يارىتىشى بىلەن، پەيدا قىلىشى بىلەن پەيدا بولغان دېسە، فنقول، ئۇ چاغدا دەيمىز، أحدثها بإرادة أم بغير إرادة؟ أحدثها بإرادة أم بغير إرادة دەيمىز. يەنى ئۇنى ئاللا تائالا ئىرادە بىلەن، ئىرادىسى بىلەن، بىر ئىرادە بىلەن پەيدا قىلدىمۇ ياكى ئىرادىسىز پەيدا قىلدىمۇ دەيمىز. ئىرادە بىلەن پەيدا قىلدىمۇ ياكى ئىرادىسىز پەيدا قىلدىمۇ دەيمىز. فإن قال، بىزگە قارشىلاشقۇچى مۇنداق دېسە، بغير إرادة، ئىرادىسىز پەيدا قىلدى، ئىرادە قىلمايلا پەيدا قىلدى دېسە، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ يكون مجبورا. ئاللا تائالا مەجبۇر بولۇپ قالدى ئۇ چاغدا. ئىرادىسىز پەيدا قىلىشقا، ئىرادە قىلماي پەيدا قىلىشقا قانداق پەيدا قىلغان بولىدۇ؟ مەجبۇرىي پەيدا قىلغان بولىدۇ. مەجبۇرلۇق دېگەن نېمە؟ ئاجىزلىق. ئۇ ئاللا تائالانى مەجبۇر ئەمەسلىكى ھەممەيلەن بىر ئىتتىپاق. مجبورا بإحداثها، ئاللا تائالا ئۇنى پەيدا قىلىشتا مەجبۇر بولغان بولىدۇ. وإن قال، يەنى ئۇ مەجبۇر دېمەيدۇ ئادەتتە ئۇ. مەجبۇر ئاندا نېمە دېمەيدۇ؟ ئىرادىسىز ياراتتى دېمەيدۇ. ئەگەر بىر ئىرادە بىلەن پەيدا قىلدى دەپ قالسا، نقول، ئۇنىڭغا دەيمىزكى، بۇ پەيدا قىلغان ئىرادە قەدىمىي ئىرادىمۇ ياكى ھادىس، يېڭىدىن پەيدا بولغان ئىرادىمۇ دەپ سورايمىز. فإن قال، ئەگەر مۇنداق دېسە، يا بۇ قەدىمىي ئىرادە دېسە، فهي التي ندعيها. بىز داۋا قىلىۋاتقان ئىرادە ئاشۇ ئىرادە ئۆزى قەدىمىي ئىرادە. وإن قال، ئەگەر يا يېڭىدىن پەيدا بولغان ئىرادە ئىدى ئۇ دېسە، يعود السؤال إلى أن يتسلسل. يەنە سوئالنى باشقا قايتۇرىمىز. ئاندا يەنە باشتىن باشلاپ كېلىمىز. ئۇ چاغدا إلى أن يتسلسل دېگەن گەپ زەنجىرسىمان ئۇلىنىپ كېتىدۇ. سوئال ئايىغى چىقمايدۇ. هذا محال. يەنى بۇ خاتا بولغاندىكىن، مەسىلە خاتا بولغاندىكىن نېمە چىقىدۇ؟ بۇنىڭ جاۋابى چىقمايدۇ. مەسىلەن، سىلەر ھېساب ئىشلەپ، ھېسابنى بەزەن ھېسابلار چىقىرسا ئاخىرى چىقمايدىغان ھېسابلار بار. ئاخىرى ھېسابلايسىز، ئاخىرى چىقمايدۇ. خۇددى شۇنىڭدەك، يەنى مەسىلە بىر خاتالىق بار ئۇ يەردە. خاتالىق بولغانلىقى ئۈچۈن بۇ مەسىلىنىڭ ئاخىرى چىقمايدۇ. شۇنداقمۇ؟ بۇنى دەيمىز، المسلسل والمحال. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ئىشلارنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، نۇرغۇنلىغان لاۋازىماتلارنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئاللا تائالانىڭكى ئىرادە سۈپىتى نېمە؟ قەدىم دەيمىز ئەقلەن. نەقلەنمۇ قەدىم، ئەقلەنمۇ نېمە؟ قەدىم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه.